اليوم يا جماعة، اليوم شرح مرة مرة مهم. اللي يبغون يسوون قصص تبع عائلة أو كذا، ففي ناس ما يعرفون كيف يجيبون أطفال أو شي. أولا تروحون على مثلا أي شخصية تبغونها، أنا أختار هاتسوكي. يلا، أولا بس لازم أوصلها. اركض حبي. ليه أنت غبية؟ ليه أنت غبية؟ Oh my God. عشان كذا اختار هاتسوكي، يعني مرة أعشق شيء اسمه هاتسوكي. يلا هاتسوكي، خليها تلحقنا. تعالي، سوي لها هنا. تروحون تخفون ايش؟ الحقيبة اللي هي من هنا، هذه تخفون الحقيبة. يلا go. أو بعدها تروحون فين؟ على هذه نكبسها، بعدين ايش؟ تخلون تصغروها كذا أصغر شيء، أحسن تروحون على الدائرة كذا يختصر لكم. بعدين نخرج نروح نعملها تسريحة شعر. okay، اختار التسريحة اللي تبغونها. أنا بالنسبة لي هختار هذه التسريحة، لا مو هذه، هذه. شو ما أحلاها. بعدين ايه، طبعا المعلومة اللي يحب يعني عادي يصير. هسه لازم تلبسوها لبس انت تحبوه او الك، أو طبعا هذه كبرت، تقدرون ترجعون تصوروها. البسوا، اتوقع بلبس، هوب لبستي، لبسوا هذا حلو مرة. بس نرجع نصغرها من الإعدادات. okay، بس ايش نحط لها ميك اب؟ بس من صغيرة نحط ميك اب، ايه بس نحط حاجات بسيطة مرة. تروحون على بلاشر اللي هو هذا، تختارون البلاشر الأحمر أو ال pink الفاتح، هذا شوية غامق أو هذا. أنا بالنسبة لي أختار هذا لأنه مرة حلو. وبعدين إيش، إذا تبغون تكون أنتوا كلياتكم متشابهين تغيرون لون الشعر. أنا بالنسبة لي بخليه زي لون شعري. wow، بس بغير لون شوية لك هنا، إيه لازم هذا حلو، وللأسف ما يتغير اللون. يلا شوفوا الجمال، شوفوا لما تجتمعوا كذا حلوة مرة كبنتكم وبنتكم كذا. بس كذا إن شاء الله بس تعلمتوا، و bye. بس تحكوا شوفوا الجمال، بس شوفوا. وكمان معلومة قبل ما ايش نحط لها كذا شيء بسيط اللي هو هذا كذا يبين حلو كمان، هذه كأنه طبيعي، ماشي، كل على أساس جسمه كله طبيعي. بشوف الجمال، بشوف الأناقة وكذا. وصلنا لنهاية الفيديو، باي.